مفتی سعید ارشد صاحب لکھتے ہیں ہاں خدا جانے دنیا کیا تھی دوے خدا جانے دنیا کیا تھی دوے خدا جانے دنیا کیا تھی دوے خدا جانے دنیا خدا جانے دنیا تو کیا تھی دوے اے بندہ خدا دا خدا تھی دوے خدا جانے دنیا تو کیا تھی دوے خدا جانے دنیا تو کیا تھی دوے چلی کوڑ دیئے اے جی ادھاری چلی کوڑ دیئے اے جی ادھاری چلی کوڑ دیئے اے جی ادھاری ادھارے دنا سوچ لا تھی دوے ادھارے دنا جلا تھی دوے ایسے ہاتھ اٹھا کے میری تائید کرو اے بندہ خدا دا خدا تھی دوے خدا جانے دنیا تو کیا تھی دوے علماء بیٹھے علماء میری بات کی تائید کریں گے محل کمیاں دے سر دے محل کمیاں دے میں ڈٹھن سر دے محل کمیاں دے میں ڈٹھن سر دے محل کمیاں دے میں ڈٹھن سر دے نبی سیدہ آکھیا سوا تھی دوے نبی سیدہ آکھیا سوا تھی دوے ایسے کہو اے بندہ خدا دا خدا تھی دوے بولو خدا جانے دنیا تو کیا تھی دوے عبدالقادر جیلانی صاحب مفتی عبدالرزاق صاحب مفتی قاسم صاحب شعر سنیے گا مفتی صاحب لکھتے ہیں ہوا میں ڈے یوسف کو تیری چسڑیا ہوا میں ڈے یوسف کو تیری چسڑیا ہوا میں ڈے یوسف کو تیری چسڑیا ہیراواں دا دل بت سے آتھی دوے پیراوے دا دل بت سے آتھی دوے سارا مجمع کہے اے بندہ خدا دا خدا تھی دوے بولو خدا جانے دنیا تو کیا تھی دوے خدا جانے دنیا تو کیا تھی دوے میں سورہ یوسف کو پڑھے ہمیں سمجھ سورہ یوسف پڑھے ہمیں سمجھ کیوں دشمن پھرادا پھرا تھی دوے کیوں دشمن پھرادا پھرا تھی دوے ایسا ہو رہا ہے کہ نہیں ہو رہا ایسا ہو رہا ہے کہ نہیں ہو رہا عدالتوں میں چلے جاؤ سب سے زیادہ کیس بھرا کے خلاف سکا بھرا سکے بھرا کے خلاف کیس کی تھی کھڑا ہے کہ نہیں کی تھی کھڑا یہ تو میں ادا پیوں کیوں دشمن بھرا تھی دوے جا کھوئے بندہ خدا دا خدا تھی دوے
साहब ने ये बात बहुत जबरदस्त लिखी। कहते हैं यतीम गरीब को ओए कर अले दे, यतीम गरीब को ओए कर अले दे, यतीम गरीब ओए कर अले दे, को ए पल भाथी दवे के हवाले से बहुत बड़ी बात मुफ्ती साहब ने लिखी। कहते हैं हम सै को सहली दे छप्पर नहीं लपदे, हाय हम सै को सहली दे छप्पर नहीं लपदे। पता नहीं कौन कौन इस बात पे एग्री होगा कि बिल्कुल सच्ची बात लिखी गई है। हम